دوستو حق موجود هي توهان جي سامهون ڪتاب تراش سنڌ آهي ۽ هن ڪتاب جو ليکڪ ۽ محقق قاضي مقصود احمد آهي. قاضي مقصود احمد جو تعلق مٽياري سان آهي ۽ پاڻ تمام هڪڙي علمي ادبي شخصيت آهي. تمام سٺو شاعر به آهي، تمام سٺو ڪالم نگار ليکڪ به آهي ۽ ساڳئي وقت پاڻ تاريخ تي اهم ڪم ڪيو اٿئي. مٽياري تاريخ، لاکو ڦلاڻي، ٻيا به کوڙ سارا اهڙا ڪتاب آهن جيڪي قاضي مقصود احمد اسان کي ڏئي چڪو آهي ۽ خاص طور تي ٻولي تي به هن جا جيڪي مقالا ۽ سنڌي ٻولي تي مقالا ۽ مضمون اهي به اهم آهن پر قاضي مقصود احمد جو جيڪو هينئر هي تازو ڪتاب آهي تمام اهم ۽ زبردست ڪتاب آهي ڪتاب جو نالو آهي تلاش سنڌ طالب مولا اڪيڊمي هالا طرفان هي ڪتاب ڇپيو ويو آهي تلاش سنڌ خاص طور تي هي جيڪو ڪتاب آهي سنڌ جي تاريخ تي آهي پر هن جي خاص ڳالهه اها آهي ته هي اردو ٻولي ۾ آهي يعني جيڪي اهي ماڻهو جيڪي سنڌي ٻولي کان نٿا پڙهي سگهن يا اهي ماڻهو جيڪي سنڌي اردو ٻولي ۾ سنڌ جي تاريخ کي سنڌ جي ثقافت کي سنڌ جي جاگرافي کي ۽ سنڌ جي سماجي سياسي اقتصادي پس منظر کي ڄاڻڻ چاهين ٿا اردو ٻولي ۾ انهن جي لاء هي ڪتاب جيڪو آهي تلاش سنڌ تمام اهم ڪتاب آهي ۽ ڪنهن تحفي کان گهٽ ناهي هي ڪتاب جيڪو آهي تمام اهم ڪتاب آهي ۽ قاضي مقصود احمد يقيني طور تي جس لهڻي ٿو جنهن هڪڙي اردو ٻولي ۾ محنت ڪري اردو دان طبقي کي سنڌ ڌرتي جي ثقافت، جاگرافي، تاريخ، اقتصاديات، سماجيات کان واقف ڪرايو آهي. هن ڪتاب بابت خود قاضي مقصود احمد پاڻ لکي ٿو ڪتاب جي باري ۾ ته ڪتاب ڪا نام پهلي باب ڪي نسبت سي تلاش سنڌ رکا گيا هي جس ۾ سنڌ ڪي قديم جغرافيا ڪي مختلف ادوار ڪو واضح ڪرني ڪي ساٿ ساٿ دنيا ۾ ڦهلي هوئي مختلف نسلي گروهون ڪي شناخت اور ان ڪي سنڌ ڪي ساٿ تعلق ڪو اجاگر ڪيا ڪرني ڪي ڪوشش ڪي گئي هي اور يهان تڪ نتيجه نڪالا گيا هي ڪي اصل آريا اصل ۾ سامي النسل قبائل ڪا نام هي اس سلسلي ۾ نسب نامون ڪي روايات اور آريا ڪهلائي گئي قبائل ڪي سامي هوني ڪي حوالي سي لائق تفڪر اور معلومات اس ڪتاب ۾ مهيا ڪي گئي هي. اهڙي طرح مقصود احمد چئي ٿو ته اس ڪتاب ڪي دوسري باب ۾ سنڌ ڪي جغرافيا ڪي قديم ادوار ڪو هفت اقليم ڪي پس منظر ۾ واضح ڪرني ڪي ڪوشش ڪي گئي هي. هن وري قاضي مقصود احمد لکي ٿو ته تيسري اور چوٿين باب ۾ قديم شخصيات بدھ اول جمشيد ڪي باري ۾ معلومات the گئي هي جو روايات ڪي مطابق هي. اهڙي طرح پانچوان باب اس لحاظ سي اهم هي. پانچوان باب اس لحاظ سي اهم هي ڪي انگريز دور ۾ آريا اور دراوڙ ڪي نام نسلي اور لساني تحقيق سي ليڪر سياست تڪ حاوي هو گئي ٿي. اس باب ۾ دراوڙ لفظ ڪا تعلق سنڌي زبان ڪي لفظ ڏاوڙ سي جڙا گيا هي. اس ڪي مزيد مثالين دنيا ڪي قديم زبان سنڌي والي باب ۾ the گئي هين. ڇٽي باب ۾ اسلام سي پهلي سنڌ ڪي اجتماعي مذهب ڪي مختلف پهلوئون ڪو اجاگر ڪيا هي. ساتوين باب ۾ سنڌ ۾ راء گهراڻي ڪي حڪومت اور ان ڪي نسل اور سلطنت ڪي حدود پر مفصل بحث ڪي گئي هي. آٺوين باب ۾ راء گهراڻي ڪي ادوار اور سنڌو سنبت ڪا ذڪر ڪيا گيا هي. قاضي صاحب ڪي مقالات بهت اهم هي اس ڪتاب ۾. نوين باب ۾ سنڌ ڪي استعمال ڪي لئي لقب باب الاسلام ڪي تاريخ اور اس ڪي اهميت پر بحث ڪي گئي هي. دسوين باب ۾ سنڌ ڪي بڙي طبعي اصطلاحات يعني لاڙ اور سرا ڪي باري ۾ بحث ڪيا گيا. گيارهوين باب ۾ دنيا ڪي قديم زبان سنڌي ڪي نام سي لکا گيا هي. اس بي لساني حوالي سي سنڌي زبان ڪي اهميت اور سنڌي زبان ڪي قدامت پي بحث ڪيا گيا هي. اس طرح ڪتاب ڪا 12 باب سنڌو تهذيب ڪي نام سي جڙا هوا هي جس ۾ سنڌو تهذيب ڪا پس منظر تاريخ بيان ڪرڪي ڪي علاوه سرسوتي اور هاڪڙو ڪي باري ۾ چند سوالات لکي گئي هين. اس ڪي علاوه قاضي صاحب ڪي قاضي صاحب ني جو به اس ڪتاب ۾ لکا هي بهت اهم لکا هي ته دوستو هي جيڪو قاضي مقصود احمد جو اردو ۾ جيڪو ڪتاب آهي سنڌ جي تاريخ تي تمام اهم ۽ تمام زبردست تحقيق ٿيل آهي تلاش سنڌ ۾ ۽ تلاش سنڌ جيڪو آهي اهو نه رڳو اردو دان طبقي پر سنڌ جي ماڻهن جي لاء سنڌي پڙهندڙ لاء به هڪڙو خاص تحفو آهي. هن ۾ سنڌ جي تاريخ تي کوڙ سارا نوان پهلو ۽ نيون ڳالهيون اجاگر ڪيون آهن. ان ڪري تاريخ سان دلچسپي رکندڙ توڙي تاريخ جي شاگردن ۽ سنڌ جي سياسي سياست سان دلچسپي رکندڙ سنڌ جي جاگرافي ۽ اقتصاد سان دلچسپي رکندڙ دوستن لاء هي ڪتاب تمام اهم ڪتاب آهي ۽ هن ڪتاب کي ضرور پڙهڻ پڙهڻ گهرجي ڇاڪاڻ ته هي جيڪو ڪتاب آهي هي سنڌ جي تاريخ تي قاضي مقصود جي تمام زبردست تحقيق آهي سڀني دوستن کي پڙهڻ گهرجي.